مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ماڻهو ڦرندي دير ئي نٿي لڳي. امان، وري ڪير ڦريو آ؟ ٻيو ڪير نه، پاولي کي ئي ڏس. ڪٿي آ پاولي؟ آئي آ ڇا امان؟ منهنجو مطلب آهي ته پاولي کي ڏس، ڪيئن اسان کان راهو مٽائي وئي آ. ها امان، هاڻي رشڪا جو وتا اٿئي، اسان سان هاڻي ڪٿي ٿي ڳالهائي. امان، چوندا آهن ته وقت سدائين هڪ جهڙو ناهي رهندو، ڪڏهن ڪيئن ته ڪڏهن ڪيئن. تون آسرو ڪري ويهه ته هو ايندا ۽ توکي قسط ڏيندا، تيسيتاڻي هو الائي ڪاڏي ويندا هليا. ڳوٺ ڇڏي ڀڄي به ڪاڏي ويندا؟ پر جيڪڏهن هروڀرو به ڳوٺ ڇڏي ڀڄي ويا نه ته مون کان ڪاڏي ويندا؟ مان وري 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 ڪٿي ڳوليندوسان؟ ڪندوسان ڇا؟ اهو ئي ته مان توکي چوان ٿي نه ته تون ڪجهه به نه ڪندين. اهي باقي جيڪي ٻه ٽي رڪشا بچا آهن نه، اهي به تون ماڻهن کي کارائي ڇڏندين. چاچي ماسي سرلي جيڪو اهو قادن ۽ ڪوڙيارن ڦراٽ ڪيو آهي نه، سڀ پئسا هن مائي عزت وٽ رکيا اٿن. جو باپو وارو ڪر، منهنجا جيڪي وي سي آر آ پئسا اها ته مون کي موٽرائي وٺي ڏي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.